السلام عليڪم. وعليڪم سلام. سائين ها جي ماني. وا خوش آهين خير آ. ها سائين مان بلڪل ٺيڪ آهيان. سائين هو ڀلا ريڊيو وارن لاء توهان منهنجو خط لکيو؟ بچو خان فرمائشي پروگرام جي لاء تنهنجو خط لکي رکيو اٿم دل چوئي ته کڻي وڃي موڪل. سائين هو ڀلا رونا ليلا ۽ استاد محمد يوسف جو ڪلام به لکيو اٿئو نه؟ ها بچو اهي ڪلام به لکيا اٿم. ۽ سائين منهنجو نالو خالي بچو ته ڪونه لکيو اٿئو نه؟ اڙي نه اڙي ميان بچو تنهنجو نالو اهو ئي لکيو اٿم جيڪو تون هميشه لکرائيندو آهين. ۽ وڏن اکرن ۾ لکيو اٿم محمد بچل بيوس. ها سائين مون کي ڳڻتي هئي ڪٿي توهان کي منهنجو نالو لکڻ ۾ بيوس وسري نه ويو هجي. اهو ڪيئن ٿو ٿي سگهي ميان محمد بچل بيوس. پر هڪڙي ڳالهه ته ٻڌاء. جي سائين. يار ڳوٺ ۾ توکي هيترو سڀ ڀانئين ٿا پوء به تون بيوس ڇو ٿو سڏرائين؟ اي سائين. انسان جهڙي شيء جي وس ۾ ڀلا ڪجهه آهي ڇا؟ ڪيئي بادشاهه، شهنشاهه ڪنهن غلام ۽ ٻانهي جي اڳيان بيوس ٿي ويندا هئا. آئون ته وري به بچو بيوس آهيان. سائين، انسان انسان کي بيوس ٿو ڪري ڇڏي. بچو تنهنجي بيوسي واريون ڳالهيون تمام گهڻيون معنيٰ واريون آهن. ڪٿي. چڱو سائين پوء مان هاڻي هلان ٿو. ۽ ها سائين امان وري چيو هو ته جمعي واري ڏينهن ٻار موڪلي ڏجو اڱڻ لتاڙڻو آهي نه ماني به اتي ئي گهر کارائيندا ٺيڪ آهي سائين. ها ها ڀلي ڀلي حاضر ڇوڪرا اچي ويندا. سائين پوء مون کي اجازت آ ۽ اهو خط به مون کي ڏيو ته آئون ريڊيو وارن کي وڃي پوسٽ ڪريان. ها ها اچي هي تان وڃو خط کڻي وڃو. مهرباني سائين. ٺيڪ.